ہک گڈ نیوز، اساں واٹر کھیݙݨ نکلے ہاسے تے ݙٹھے تے میں کہ ݙیکھو اناریں کوں جیڑھے انار لڳݨ شروع تھی ڳئن، او انار وی لڳے پن، ایندے ڈھیر سارے پھل ہن جیڑھے کر وی ڳئن۔ تے اے ݙیکھو، اے ݙیکھو، انار وی لڳے پن۔ ہݨ اساں انار کھمسوں۔ تقریباً انہیں کوں اناریں کوں میرے کوں روایا ہوئے 4 مہینے تھی ڳئے، 4 مہینے ماشاءاللہ انار پھل ہی پن تے نکڑے نکڑے انار لڳدے پن۔ ہݨ پتہ لڳ ویسے کہ کیجھی قسم دے انار ہن تے کیجھے نہیں۔ اساں سمجھے ودے ہاسے چٹے انار ہن، ݙیکھسوں وچوں کہ رتے ہن یا چٹے ہن۔ ول تہاݙے نال وی شیئر کریسوں۔ اڄ تاں میرے واسطے سارے گڈ نیوز ہن۔ اے ݙیکھو جیڑھے کوئی بھا لڳی ہے ڄموں کوں، اے ݙیکھو اے منڈھوں پھٹ آمدے وے۔ اے کوڑ میں پاݨی سٹاں۔ ہک تاں اے پھٹ آمدے منڈھوں، اے ݙیکھو۔ ݙوجھا جیڑھا اے ڄموں ہے، اے وی پھٹ آمدے تے جو سڑ ڳیا تے اے ݙیکھو ایندے اے ہے۔ باقی ہن جیڑھے اے ٻئے ماشاءاللہ او وی زبردست ہے ویندن۔ اے ݙیکھو اے جیڑھا اے تھی ڳئے، انہیں سارے کوں کھا ڳیاں اصل ٻکریاں۔ اے جا کنوں اتنے تنی اڳے تے والے جیڑھے بھرا میرے پٹ سٹن۔ تے اے ݙیکھو ماشاءاللہ اے وی تھیا آمدے۔ اے وی تھیا آمدے ݙیکھو۔ سارے ڄموں ہن جیڑھے نا ماشاءاللہ سارے تھئے ویندن۔ اے ݙیکھو اے وی تھیا آمدے۔ انار وی جیویں تساں ݙٹھن او تھی ڳئن۔ انار لڳدے ہی پن۔ اے ہن جیڑھے ڄموں ݙیکھو سارے تھی ڳئن۔ تقریباً جیڑھے ساݙے ڄموں وی کمپلیٹ تھی ڳئن تے انار وی، انار تاں ہیل دے سال کھمسوں، باقی ڄموں ہن جیڑھے تقریباً 5 توں 6 سال بعد کھمسوں۔ او وی کوئی ہووے یا نہ ہووے۔ چلو پچھلے نسلاں تاں کھمسن ہن۔